Salam alaikum, les élèves de 12e année bac, sciences maths, PC, SVT, j'ai une partie de la chimie, nationale 2011, PC 2011 normal. C'est la partie 1 de la chimie. عندنا فيها la vitesse volumique عاوتاني. Donc هنا عندنا l'équation déjà مكتوبة في l'exercice, غنخلي لكم عاوتاني في la photo. وعطينا le tableau d'avancement غادي غير نعمرو, انا ديجا عمرتو. نقولوا بسم الله. Donc هنايا عندنا on modélise la réaction du zinc Zn avec une solution d'acide sulfurique 2H3O plus SO4 par l'équation chimique suivante. Zn plus 2H3O on a ça normalement avec une seule flèche car c'est une transformation totale. Pour étudier la cinétique de cette réaction, on introduit dans un ballon de volume constant V égale 1 litre une quantité de masse M égale 0,6 g de poudre de zinc et on y verse à l'instant T égale à 0 un volume VA 75 litres de la solution aqueuse d'acide sulfurique de concentration en oxonium H3O+, 0,4 mol par litre. On mesure la pression P à l'intérieur du ballon à chaque instant à l'aide d'un capteur de pression. Donc, soit N initial H3O+, et N initial Zd les contenus de matière initiale, respectivement des ions oxonium et du zinc. Recopiez sur votre copie de rédaction le tableau descriptif suivant et le complétez. Donc, 0,5 est le tableau d'avancement. Nous نقولوا بسم الله. عطاني أستاذ هذا الستار الأول عامر N initial Zn, N initial H3O+. Donc, عندنا 0, 0 ولو on excès. Donc, هنا غنديرو moins X, هنا غنديرو moins 2X, هنا عندنا XX, même chose pour X max. La deuxième question. Calculer le quantité de matière initiale. La deuxième question. Donc, on calcule la quantité de matière dLZn, solide. Pour les solides, on a fait la masse comme sur la formule petit m sur grand M. On a 0,6, je pense. On a 0,6, elle a 65 plus 1,4. Qu'est-ce que c'est هنايا? On a هنايا égale 9,17 10 à la puissance moins 3 mol. Très bien. Maintenant pour H3O+, l'oxonium. N initial dl H3O+. Qu'est-ce que c'est? H3O+, c'est un ion. Donc la concentration d'ILO fois le volume. Donc la concentration de H3O+, initiale fois le volume. Qu'est-ce que c'est? 0,4, déjà qu'il a fait donner, fois 75, fois 10 à la puissance moins 3, حيت خاصها تكون بالليتر. هذه غتعطينا هنايا 3 10 à la puissance moins 2 mol. Tout court. La question suivante. Déterminer le réactif limitant. Donc, troisièmement, le réactif limitant n'est qu'un GIMO, mais le tableau d'avancement. Il suffit d'écrire, supposant que H3O+, réactif limitant, RL est réactif limitant, mais sa case égale à 0. Il y a N initial d'IL H3O+, moins 2X max égale à 0. Alors, X max va s'éwiner N initial d'IL H3O+, sur 2. Bimena, H sur 2. Il y a 1,5, 10 à la puissance moins 2 mol. Pour l'autre, supposons que Zn طبيعة solide réactif limitant, alors que N initial ديال Zn moins X max égale à 0. Donc, هنايا غناخدو X max كتساوي لنا N initial ديال Zn, يعني 9,17 10 à la puissance moins 3 mol. Très bien. نقدروا نسميو هذا X max واحد, X max واحد وهذا X max جوج. دونك شنو كناخدو الصغير فيهم. عندنا X max جوج صغار من X max واحد, alors que X max égale à X max جوج égale à 9,17 10 à la puissance moins 3 mol. Ou le réactif limitant reconnaît هو le zinc. La question suivante. Soit par application de la loi des gaz parfaits, établir l'expression de l'avancement X à l'instant T en fonction de RT et delta T.
دونك هاد لا كيسيون شحال من واحد كيسولني أستاذ كيفاش نديرو ديك دلتا بي عادي جدا دونك غادي نبداو بلا بريسيون لي غاز بارفي لا بريسيون فوا لو فوليوم إيكال لا كونتيتي دو ماتيير ديال لي غاز فوا ار فوا تي هادي عارفينها هاد ان ديال الغاز شكون هي سي لا كونتيتي دو ماتيير ديال لي غاز اللي كاينين في البالون لو بالون فيه دو غاز فيه ان زيرو ديال لير اللي كان عندنا في الاول زائد لا كونتي دو ماتيير ديال من ديال اش 2 كي سو برودوي اللي غيبقى يتزاد فوا ار فوا تي دونك كنقولوا بان لا بريسيون فوا لو فوليوم تيساوي لنا ان زيرو فوا ار فوا تي بلس ان ديال اش 2 فوا ار فوا تي تري بيان تنهبط هاد لو فوليوم هنايا كتبقى لي هنايا بريسيون كتساوي لينا ان زيرو فوا ار فوا تي ها هي divisé par V, زائد N ديال H2 fois R fois T divisé par V. هادشي هذا اللي عندنا هنايا هادشي دابا هذا اللي عندنا هنايا on peut remplacer par la pression initiale P0 تيساوي لي هنايا عندنا P زائد هاد N ديال H2 هاد N ديال H2 منين غنجيبوها من طابلو دافونسمون à l'instant T N ديال H2 عندنا هي X donc on le remplace par X غيبقى لك عافاك هنا R فوا تي سور في تري بيان ملي غنجيبو هادي هنايا غادي يولي عندنا هنايا بي موان بي زيرو تيساوي لنا شكون إكس فوا R فوا تي سور في هذا شكون هو دابا هو دلتا بي تيساوي لنا إكس فوا R فوا تي سور في دونك إلا بغينا إكس دونك إكس دو تي حيت ديبون دو طون غيكون عندنا شكون هو دلتا ولا نقلبوا هادو من الاولين هو في سور ار فوا تي فوا دلتا بي طرق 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 مزيان لا سانكيام كيسيون شنو عندنا اكس اون فونكسيون دو كذا كذا عادي جدا دونك غتقول استاذ اون ديجا عندنا هادي ان اكس دو تي تيساوي ليا في R, T, هي fois la variation de pression. هذه ديجا عندك. صافي؟ شنو غتقول أستاذ؟ pour X max. شنو غادي يولي عندك هنايا؟ غتولي دلتا بي كتساوي لنا شكون؟ دلتا بي ماكس. مباشرة بلا ما نضرب تمارة. غادير هنايا X max عافاك تيساوي لنا في حيت كونستونت، R كونستونت، تمبيراتور كونستونت. غتبقى لك عافاك هنا دلتا بي ماكس. ها هي. سمي اخويا عافاك هادي هنايا واحد ها هي وسمي هادي هنايا جوج وشنو غادي دير غادير لا فورمول نيميرو 1 ديفيزي باغ لا فورمول نيميرو 2 دونك هادو بعدا غيتختازلو وغيبقى لك شنو غيبقى لك اكس سور اكس ماكس كتساوي لنا دلتا بي على دلتا بي ماكسيمال الوغ كو اكس دو تي تتساوي شنو بغا الاستاذ اكس دو تي داكشي غنطلعو اكس ماكس هنايا غيبقى لك هنا إكس ماكس فوا دلتا بي سور دلتا بي ماكس طراق Très bien. La question suivante. La question 6. Une étude expérimentale a permis de tracer la courbe. Il y a la courbe. Il fait delta P en fonction de temps. Même ça, je vais vous dire que nous avons hectopascal ou nous avons minute. Très bien. Donc, بغينا حنايا graphiquement la valeur de mes réactions. T1 demi. Donc, ça, je vais vous dire. كنحاول نستغل لي فورمول ديجا ادابتيشن باش ما نضربش التماره دونك انا قلت لكم خصنا نلقاو هاد الفاريابل اللي عندنا هنا اون فونكسيون دو اكس ديجا انا عندي في هادي وعندي في هادي يستحسن ناخذ هادي علاش لان فيها اكس ماكس كونستانت ودلتا بي ماكس كونستانت تري بيان دونك شنو غنقولوا الاستاذ في لا كيسيون نيميرو 6 غنقولوا الاستاذ اون ديجا هنا on a déjà deux points. Elle a un x de t par égal تساوي لنا x max fois delta p sur delta p max. هنا خصني نلقى delta p خصني نقلبها دونك غادي نمشيو ناخدو delta p اش غيساوي ليا شنو delta p غنقلبوها غيولي عندك اخويا هنايا delta p max ها هي ديفيزي باغ شكون باغ x max ها هو fois x. دونك شنو غتقول الاستاذ à l'instant t كتساوي لنا t1 demi. Très bien. كنعرفوا بان x كيولي سميتو x max sur 2
سورتو إلا كانت عندنا رياكسيون توتال. دونك غنعوضو هنايا هذا الفاريابل اللي عندنا هنا غيولي سميتو دلتا بي ان دومي اللي هو دلتا بي ماكسيمال سور شكون؟ سور اكس ماكس، هادي ما قصتهاش، وهاد اكس هذا غادي نعوضوه باكس ماكس سور 2، غادي نعوضوه باكس ماكس سور 2. دونك غنختازلو اكس ماكس مع اكس ماكس، غنحسبو هادشي. شنو غنلقاو؟ غنلقاو دلتا بي ماكس ها هو ديفيزي باغ 2. دونك شكون هو هذا؟ دلتا بي ان دومي تتساوي. غادي نمشيو لا كورب، غادي ناخدو دلتا بي، غادي ناخدو هاد لا فالور طق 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 طق. هذا شكون هو؟ هو دلتا بي ماكس ها هو، غنقسموه على جوج، دلتا بي ماكس سور 2 بروجيكسيون. دونك هذا شكون هو؟ هو تي ان دومي. عافاكم انا هنايا ما عنديش ما حسبتهاش هيكتو باسكال، ها هي غنحسبها من هنايا، تقسم على جوج، هادي تقسم على جوج صافي وليداتي. تما عندنا واقيلا شي 800 تقريبا 400. المهم في هاد النواحي ما بيناش مزيان في لاكور صافي. دونك اون في لا بروجيكسيون، تعال تقول الاستاذ عاوتاني هنايا اون في لا بروجيكسيون، اون في لا بروجيكسيون انا virgule on trouve le point على ان تي ان دومي تيساوي شي حاجه بالمية. غادي البروجيكسيون غتاخد هاد الفالور اللي عندك ديال دلتا بي ماكس سور 2. دونك هادشي كيتحط في هاد لابارتي. ديما نايس. السلام عليكم.